Okay ايش ذا السلاح؟ اوه اوه. بسم الله الرحمن الرحيم، السلام عليكم ورحمة الله وبركاته. بندر وبندر مقطع جديد. في هذا الفيديو راح نجرب ال beta ل Infinite Warfare. معليش يا شباب اللي يتابعني، والمفروض كل اسبوع Call of Duty، لكن البيتا تخلص في 3 ايام تقريبا، لذلك راح اجربها ونشوف ايش اللي يصير معانا. ما ادري الكلاسات، ما اقدر اختار ولا class، شكله بعدين ذا. ايش اسوي؟ البحث عن مباراة ما اقدر العب يا جماعة. اختار بدلة قتالية. طيب خلنا في الاول بس. طيب وذا المخلب يا اخي، المخلب يا اخي انقلع اسكت. طيب يلا ها، مباراة جماعية، السيطرة، المدافع، الجبهة. ممكن مو الجبهة، الجبهة. لا يا بندر لا تتفلسف، والله ما ادري الزبدة. راح نلعب، ابغى team deathmatch، اول مرة العب Call of Duty وعربي، راح نجرب. Okay متحمس والله، مع اني متاكد اني ما راح اشتريها، لكن بس كذا نجرب البيتا. بلاش عادي جرب. ايش اختار يا جماعة؟ يلا راح اختار هذا كارما، لانه احسه قريب لسلاح، قريب لسلاح من الاسلحة زمان. ما ادري ايش والله. اوه في 63 طلقه، يا سلام. كم الابراج؟ اوه غريب، 4. فاجئهم. شفت واحد والله. لا يا شيخ sniper. هذا النقز. Okay النقز نفسه. يا sniper نفسه ذا قتلني مرة. ايش سوى؟ الى اليوم يموت يا جماعة، اليوم يموت، اليوم يموت، اليوم اوه انقذتني يا صاحبي، والله انك اصلي. Okay انا وراك وراك، هذا يساعدني مرة. لا انقذني انقذني. ياهو كيف قتلني من ورا؟ اي okay هذا الاول مات. والله لو اقتلني. اوه يا سلام، اهرب اهرب بسرعة. Okay enemy UAV. وربي اني اندعست يا جماعة. اوه هنا ورا ورا ورا، غدره، مسوي غدره. يو okay حلوة الفكرة، يعني اقتل واحد احصل زي ال UAV صغيرة كذا في الخريطة. باقي لي واحد على ال UAV، ارجوك لا تموت يا بندر، ارجوك. اوه في واحد، في واحد، في واحد شفته هنا. اوه اوه يا الله، والله المفروض يموت، كان باقي له شوية مرة. يلا ما عليه، UAV شباب، لكم UAV. شفتوا شفتوا يوه. يلا اقل حاجة متنا سوا، متنا. مات معايا صح؟ مات معايا؟ ايوه ما لا والله ما مات الحيوان. الخاصية قريبه، اشغلها اشغلها. قتلته معاه خاصية هذا. ورا ورا، ابلع ابلع. لا ورا، يو انا ما نفرش بونهم. سوف اشغل الخاصية. Okay ايش ذا السلاح؟ اوه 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 لا لا لا، كش ملك، اخذته بثأري، اصابة في الرأس، قتل ثلاثي، اكتملت مهمة الوحدة. يا رب الله الله الله. ايش الجلد، ايش الجلد حرام يا جماعة. ايش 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 هذا؟ فينهم فينهم؟ ايش ذا enemy warn مدري ايش. اوه صواريخ مدري ايش. اوه فين الشباب؟ خلنا اجرب، خلنا اجرب ذي الاسلحة حقهم. اوه هذا ثابت مرة، والله مرة رهيب. ايش تسوي؟ زابن يا كلب، زابن. يا الله ايش اللي قتلني؟ ايش ذا؟ الشعب كله هنا. شغل هذا ما ادري ايش. ايش هذه؟ وربي مرة رهيبة، ليش ما استخدمتها من البداية؟ يا الله ايش هذه؟ سكين بس انه ينفجر يعني. خلنا اجربها. ها توم هاك بس انه يتفجر، حتى طلع لي جراح ما ادري ايش. يا الله يا جماعة ايش ذا عند ال respawn؟ خرا خسرنا. كم انا قاتل؟ 14 وميت 19. هاي قبل شوية انا الاول، يا جماعة. لا هم الفايزين صح، حسبت انه هذا انا اول واحد. بس والله فخم، الفريق كامل يجي مو بس ثلاثة. شباب راح اجرب هذه المرة، راح اجرب هذا السلاح، عجبني مرة NV4، هذا مرة حلو لان شفت قتلت اثنين بسرعة. ايش نصوت؟ Frontier ولا Precinct ولا سري؟ مدري ايش ذا. يا جماعة map COD 6 هنا غريبة، وفي الفضاء، بس انه مطار في الفضاء. يا رب يجي، يا رب يجي هو عشان نجربه، اقل حاجة حافظ ال map شوية. okay شباب دخلنا game domination، بس انه نفس ال map اللي اول، لذلك دحين راح نجرب. يلا ان شاء الله ان نجيب اقل حاجة kill streak، ولا نقتل ولا نفوز، اي حاجة. يلا خلا راح اختار هذا السلاح، هذه الحركة رهيبة. راح اختار هذا السلاح اللي هو NV4. يلا شباب اول علم ال A. okay بس التصويب ثقيل، يبغالي quick draw ولا اي حاجة، بس يلا ما عليه. okay هنا اتوقع يجون اغلب الشباب هنا صح؟ لا والله ما يجون هنا، اغلبهم يروحون ال B. يا الله securing B. يلا يلا انا معاك، انا معاكم يا شباب. ايه غدر يا شباب ورا. هذا الاول. هنا في واحد انقلع. يهو والله حرام، انقلع انقلع، هذا اللي قتلني قبل شوي. يهو موت. okay بس انا متدمج مرة. اوه okay في واحد هنا. okay يا سلام وربي ابدعت، بس ان شاء الله اني ما اموت. باقي لي واحد UAV اجيب. okay جبنا UAV شباب لعيونكم، بس هنا في واحد. اخ فين enemy UAV in your vicinity. دحين افاجئ هذا. اوه خلاص مات. طيب ناخذ ال B. يلا يلا انا راح اجي معاكم. okay اخذنا ال B يا سلام. اوه ما انتبهت ما انتبهت. اوه خلا اجيبها capture kill، capture kill. يا سلام يا سلام. okay باقي لي 75. الله يستر لا اموت بس. enemy ايش ما ادري، ما قال والله. الله يستر ما ادري ايش ذي الاصوات. ايش ذا، ايش ذا صواريخ يا ولد. يلا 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 يلا. okay okay طيب ايش استخدم ولا انتظر؟ يمكن الموضوع هنا يمكن في احد معاه خاصية ولا حاجة، خليه يستخدمها بعدين انا استخدمها. okay ذا الاول. وايش ايش ايش هذه، ايش هذه؟ طيب يا الله يا جماعة والله ال respawn الى الان ما نفهم ال respawn هل هو نفسه ولا كيف؟ طيب راح استخدم ذا. فين وفين؟ هنا في واحد. يلا بسرعة بسرعة بسرعة. هذا الأول. ما أدري إيش اللي صاير هنا. قوة جلد هنا صار. يوه يا الله. okay ذا مات، معليش يا حلو خذنا عليك، بس هذا الثاني. okay اوه هذا الثالث. ايش الجلد هذا يا شباب؟ ايش الجلد هذا؟ هنا في واحد. هذا الرابع. يا الله مت يا اخي، اقل حاجة ابغى اشوف بس كم يعني باقي على ال killstreak الثاني، ما ادري كم الفرق بينهم. يا كلب في واحد هنا. اوه في خمسة هنا، خمسة مو واحد. يا انتظروني اخذ العلم. اوه ايش دحين ذا؟ يا اخي موت والله انه كذب، هذا هكر مو لاعب. اليوم واحد يموت بالفرد، يعني الواحد اليوم واحد يموت بالفرد. ها هذا ضحيتي هذا، تعال. اوه ايش ذا الفرد؟ موت ورب الفرد قوي يا جماعة. اوه أوه. موت موت. اهم حاجة قتلت اثنين بالفرد. اليوم راح اخذ ال B انا. احد معاي ولا ما معاي احد؟ انه okay اخذت ال B، اخذت ال B شباب. UAV لعيونكم. ايه كميت يا جماعة. يو ال B، ال B ما تاخذ وانا لا لا خلاص يا اخي ذا الزق ما يموت. والله ما يموت، والله ما يموت يا جماعة. okay مات. يا موت موت. اوه يا سلام يا سلام، قتلت اثنين. كيف قتلني؟ كيف قتلني؟ يا جماعة انتهى ال game، والله ظلم، لو اني ادري كان طلقت عليه. فين انا؟ انا الاول يا جماعة، الاول. ها لا بس انهم ضدي ذا. بس شباب هنا وصلنا نهاية الفيديو، لكن اذا كنت تبغون نلعب قبل ما تقفل البيتا، واحاول مثلا اني اجيب ال killstreak، ولا احاول ان اجرب ال sniper لانه ما جربته، اكتبوا لي في ال comment. وبس لا تنسون تقيمون المقطع. لا نسيت معليش، هذا الاسبوع ممكن في العاب كثيرة shooter زي Call of Duty، Battlefield راح اجربها، Overwatch وهذه الاشياء. فمعليش اللي يتابعوني لا تملون وكذا، لان انا دائما انوع. لكن لا تنسون تقيمون المقطع وتعطوني like، ونشوفكم على خير في امان الله. السلام عليكم. Hey, you could be larger than life.